السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ واللہ یقلب اللیل والنہار ان فی ذلک لعبرة لأولی الابصار۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہاراں۔ ابتدا کہ ما شما اودا ونت نا کہ اللہ نور السماوات والارض۔ واللہ نور السماوات والارض، روشنی ءِ تہا ادا بیا بچار۔ یقلب اللہ اللیل والنہار۔ قلب چونایا دل ءَ گوشنت عربی زبان ءَ، آئی واسطہ کہ چو چپی ایں۔ انقلاب گوشنت، یک نظامے کہ روگ ءَ، آرا چپی کنگ ءُ آئی جاہ ءَ دگہ چیزے آرگ۔ اے کلیں کائنات ءِ اختیار اللہ ءِ دستا ایں کہ تو اشرا روزانہ ہم تبدیلیانی تہا گندے، سالانہ ہم گندے، وقت پہ وقت ءَ گندے۔ اے درا اللہ ءِ مرضی ایں۔ ءُ بغیر اللہ ءِ مرضی ءَ ہچ بوت نہ کن۔ یعنی اے کلیں کاراں اللہ وت کن۔ وتی مرضی ءِ مطابق ءَ، وتی حکم ءِ مطابق ءَ، وتی اختیار ءِ مطابق ءَ۔ ما شما دین اودا کہ اللہ فرمان کن کہ کل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يفعلون۔ پرچا کہ وللہ ملک السماوات والارض۔ اے کائنات ءِ کلیں ملک چہ بادشاہی ءِ رنگ ءَ بہ بی یا ملکیت ءِ بنیاد ءِ سرا بہ بی، درو خدائی ایں۔ وتی مال انت۔ عرض کرتگ نا کہ ہمے انسان ہم وتی نزیک ءَ وتی یک بلاہیں ہستی یے، ہستیانی واہند انت، ایفل ٹاور ءِ مالک انت، ٹوائن ٹاور ءِ مالک انت، برج خلیفہ ءِ مالک انت، فلان ءِ مالک انت، بلے ہمے مالک وت وتی کل مالاں اللہ ءِ مال انت۔ و اللہ ءِ ذات انت کہ یقلب اللہ اللیل والنہار، و اے شپ روچانی گردشاں تو گندے، پرچہ زمستان ءَ روچ کسان و شپ مزن انت؟ اللہ ءِ مرضی۔ پرچہ گرمانی موسم ءَ روچ دراج و شپ کسان انت؟ اللہ ءِ مرضی۔ پرچہ ہمے درمیان ءَ یک ہنچیں وقتے کہ شپ روچانی دورانی ءَ برابر انت، 12 ساعت شپ، 12 ساعت روچ۔ پرچہ دنیا ءِ تہا ہنچیں ملک ہست کہ 6 ماہ شپ، 6 ماہ روچ؟ لہتے ملک پرچہ سک سرد، پرچہ سک گرم؟ واللہ یقلب اللیل، یقلب اللیل۔ اے شپ و روچانی گردینوک اللہ ءِ ذات۔ نظام و قانونانی گردینوک اللہ ءِ ذات۔ زوراورانی پروشوک اللہ ءِ ذات۔ نزورانی توان و طاقت دیوک و برز بروک اللہ ءِ ذات۔ تو فرمان کن کہ شپ و روچانی گردینوک، موسمانی گردینوک، بری بری ہور پہ ہوریں، بری بری ہچ ہور نہ بی، دعا کنگ کپی، نذر و منت، قربانی و خیرات و صدقات کنگ کپی۔ و بری بری چونکہ مثال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ حاضر بوت یک دیہاتی گیابانی، جمعہ ءِ روچ ءَ حضرت صلی اللہ علیہ وسلم گوں مردماں گوہر درشان فرمائینگ ءَ ات کہ یا رسول اللہ، دعا کن کہ دنیا تباہ بو، مئے ملک دمگانا گژن تن ءَ کشت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دعا کو۔ اے شد پدا اے دگہ جماعت کہ یا رسول اللہ، دعا کن کہ اللہ تعالیٰ وتی ہوراں بداری کہ مئے ملک ءَ را آپ ءَ بو، بابا ہچی پش نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کو، اللہ مہربانی ءَ ہور ہم بس بی۔ ان فی ذلک لعبرة لأولی الابصار، کسی ءَ کہ اللہ چمی داتا، دلے چمی پچاں، پر آیاں اے چیز عبرت و پنت و نصیحت جاہ و گپ و گال۔ تو اے کلیں کائنات اختیار، اے وقت و فرصتانی آروک و بروک و حالاتانی تبدیل کنوک اللہ ءِ جند ءِ ذاتیں۔ اے ہبر ہمیشہ یاد کنے، بغیر اللہ دگہ ہچ کسارا ہچ پیمیں دست مان جنی اللہ ءِ اے نظام و معاملانی تہا نیست۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔